Șurubu, de lui să ștăm tala, păspiesile nama, ce de mărbana au lușul bine. Trasă de măha, de stărlașul de de cărim sallallahu alaihi wa alaihi wa sallam, stără tău pa salam, stași o zi tău la tico. De gărăca, de măslimba, د شار د ټول شکل ورس پنجرو هاورانو توریاله بادرو ځوانانو د زړه په می شکریا ادا کو چې موږ ته مولیر شاه پر تمنا ورن راکړه الله پاک دی ستاسو مدد وکړي الله پاک دی ستاسو د قربانی قبول کړي هاو د غرنا حکمت خان چیز مجھو لیا نشدے پیاوڑے اپنا بلگرے دی ندر ٹھیم ندر سرچکم زمانان دی خاص طور دارو شکریانا کو چار وقتی دا غریب از پلسو انسانانو پر خدمت کی آواز پر تکڑے دی شفا ورازی وکڑے دا آگو تا ہم آو دا آگو سر ناغل اس پنجر و شکر ورودا پدی پروگرام کی شراغ لاس وائد آو دا غرنگا مسلم باس حاجی سید رحمان حاجی صاحب او خواستا دا جرامت خان او دادا دا تیمیلی او دادا دا طول ملکرو شکریا دا کو چه مشت ہے دا مسلم با دراتلو دعوت را کی حاجیزانو قربانو زوانانو خواستا ورد زوانانو دا پارا مجھ نجدے وے میں آج سے سخرا یو پیغام یو آواز پورتا کڑی دی چھا آغا او آواز آغا یو دا درد آواز دی آغا دے وے احساس آواز دی آغا دے وے والی آواز دی آغا دے وے اتحاد آواز دی آغا دے وے دپاک آواز دی او آغا دا خوز بلسو انسانانو دردمندو انسانانو دا پارا آواز دی کم دردمند انسانان چی پتی نڑے کے دا غلام ایجوان کوئی دا غریب ایجوان کوئی پلار مور پا پریشان دی خور پا پریشان دا ارور پا پریشان دا عزیز پا پریشان دا قریب پا پریشان دا او دا دسرا پتی نڑے کے دا زمن کورو دا پارا اس نستا آغا یقینا آغا زبانا آغا دردمند آغا زفل سوی انسانا دا غر ناس مختا دا مسلم با خاص دا زفل سوی زبانا عزیزانا تاس مخبر اخری ونو کی وگو رہی تاس مخبر زمین کی وگو رہی تاس دا زان سر سوچ وگی چه تاس سلویش کالا پیوزوز کالا چه تاس فدی ملک زمن کرے رہی تاس دا سمیلاو سوی رہی تو وقت بل پا غریبی کی دا بل پا کارو کی پا غٹو غٹو مینو کی پا کولا کی پا ریڑی چلوڑو ستاسو دا کون زوانا مجبور دی او دا بل نزوی دا پارا گٹی او دا پورا راوی سی کلے ملا پتی متا سوی پا کولا کی کلے سر دلا سو کری کلے پسی دلا سو کری او خپل مورتا ہے خپل پلار پا ہے راوڑی پوینو کی علاق پت راوڑی تاسو دہا مور او دہا پلاس پسکن ہوگی چھ دہا مور پسرت تیریجی دہا پلاس پسرت تیریجی حزیزانو دہ دغو زفل سو انسانانو دہ پارا دہ دی در مندو انسانانو دہ پارا مجھے پرنیشن جو کرے دی مجھے اتیار جو کرے دی چھ پاگے کی مجھ دہ ہر زفل سوی دردمند انسان کاغا ہر سوکوی خاص طور دخپل قوم جزما دقوم دخراسانی قوم سر تعلق کری اول بدا آغی خسمت کو پیا بدا تل کرو پیا با اول بدا نسال جو او ہر دردمند انسان تا داور شو چھ دہ پورا راور سا یہ والے وقا دہ مور دہ چنگا مکشنا دہ پلار دہ چنگا مکشنا زوانان انقلاب راولی زوانان بطلب راولی زبتا ستا دعوائی ما تاس پا کورو کی خاموش ناس دیاز تاس پا وزا پوری پا خبال در پدر عزیز وانا دا پردر پیدا کرے پتا مسلم با کی چی چمر مظلوم انسانان کپل سوی دی چی سمر دا چا سارا پت سوی دی پتا مسلم با کی سمیر اسلاف عزیزانو کورونا پریشی دا خبالو کورو سبتنی دی پزور خلو اسلی دی
پتاسو کی اتیاد نشتا پتاسو کی امت نشتا پتاسو کی دپاق نشتا سیاسو نے سرور کے اسم و ترشاوالا رب دا ہر چاپدار دن نکا کا کچھ پیدا جوالا جس نا سے آپ کو حرید فالکاسو کی دپاق نشتا خوبکت یہ وہ مادا بکو اگر پہ مسلمانی کو اگر پہ اتیاد سرکو اگر پہ ایمان سرکو اگر پہ دپاق سرکو چیوانے بکو شاعت بنو غرزو پرار میدان بنریزو دا مظلوم انسان حق پر آو اس چوک مرچا دا اجازہ نہ رکو چی دا بل پر اکنے رہے ہوکو دا بل حق پر آو ایک چاہ دا مرچا دا اجازہ نہ رکو خو مگر دا خپل مظلوم دا بچاو دا پارا مرچا و دینی عزیزان امین اور کون پیسے اور کون دا اچھا پاس مطال کی خزمت کون مش پریچے ایسا آنچو مش سر دوازار دریزار اکسان چی کم چندی پا پاک پشار کی مش پر چاہے سان آچو ہر سو کس من میں کرتیا کبھی یا اس مش پر احمد کبھی آغا تا ہر کلائی وائی تو مگر گزوچ مش پر احمد ہم نکی ہر کلائی ہم نکی زمج دا میری قربانی زمج دا جام قربانی زمج دا مال قربانی دا ہر مزد نسان نبا دا ایچ چاہ سایو لالچ نبا نا دا دیر پارا را غلی چی تاسو مش پر احمد اتوکی نستاسو سا پیسے وارو نستاسو سا خبر سا وارو صرف تاسو دا داوائیو چه تاسو دا دی قسمی کس تاسو پا علاقہ کی مریض پروتی کس تاسو پا علاقہ کی در پدر احسان دی کس تاسو پا علاقہ کی یو مظلوم دی جو کیا کنور کی خاص تا قسم در کون مجد نمان راو شیست مجد آغا اکراولو پاغ علاج کو پاغ تعلیم کو آغاز مجد مواردہ تاس تا قسم عزیزانو اس کا غارو تل تو مصرف دا پیغام راوائی دی چه عزیزانو پستا یوشتا مسدی دا انقلاب و بدلون اگر وقت رازی چی خلق پزان کی امت پیدا کی خلق پزان کی جوش پیدا کی خلق پزان کی جذبہ پیدا کی خدا بعد مرغا زمور استاسو چکم قوم دی پا آگے کیا اگر جذبہ دوم رم رسوے دا چی پا کلو ورد خبری وقت ہر تو ورد ہوا ہے اگر جذبہ نراجو دیدیش خواہ جزارو داور دا جذبہ دا قوم راجمندی کرے دا راوتی ہی دی لاسو رپورٹ کی دی مسلم باز لگا کدا چاز از مرد کاروان سر مل کرتے آپا شی آگا مرد مستر شپاو پا ورز بیادا ریوشی مرد مستر شپاو پا ورز والا ری عزیزانو دا غلا سنت از مستر رپورٹ کل مرزم دا نسو آدھا دا سلازو سر تاز تما قسم در کے چه دا شپیر راہ ہوتے دا ورز راہ ہوتے تاز تا پا حق بورم بانی مرز راس دا بزر کسان آزیر ہو خوف کم اچھ دن آدھا خبر کلی یا مرد آوائی چه دن تا مرز تسوخ ماجر وائی عزیزانو پا دی علاقہ کی چکم نور استاسو سرا مونو تاسو در چا سر ہم سایت راتیو دل خلق کو پٹ کس مر سر ہم سایت راتیو قدل تزدد ہم سایت ایما حل تا دزما ہم سایت دیو ہم سایت کھل رکھو دیو ہم سایت پا پشتانے کی دام سایت دیر غش یاد ساتی ہم سایت خلق دا پلاک پا نظر قدر ہوگی ہم سایت خلق دا مور پا نظر قدر ہوگی دا پلاک دا مور پا نظر وستا قدر کمی او حل سے بیسا قدر کمی او کس ما دا حزیز زمان قریب سو قدر نکمی یقین ان قدر نکو یقین ان نفت در یجب یقین ان دا غم خلاف آواز وزیزانو حزانو ایمان پیدا کی اس میں سنوی والا کئی سنوی والا دی غسلی قومی آس والا پہر سارسی والا عرص کی درستا خسر دادا چی بدیتی دا بیدی پاکی دا زیو خیلی دی یو دا بیب شیو آن دا دواز بینجی میں نصر اکشیری دواز وانا نصر اکشیری یو پا بل خوابا دیتا نستا عزیزانو تاستا شبا جر آمد خوابا بگلی چا جر آمد بدا کلی کرا ورائی جب پر اچھا ہوا بگلی کلی تاز بدا صورت کی پا اجی سید رامان اجی صاحب خوابا بگلی چا جی سید رامان اجی صاحب راجی پا بازار کی پاکتو لار لازم خسر جو بگلی تاز بدا اپنو خلق ہو تاز مقبل امت تاسی سر وکی چا تاز راجی سید رامان تو پشتا نہ کرو چا ستاز را چانا جائز کرے گا ستاز را ایسا کری دی چا تا دا سنیت اللہ سوا چاوئی یا دا سر ستاز را ظلم کرو کاجی سید رامان پاک ہوئی کاجی سید رامانو کورتا زر کسان ورسی مزر کسان ورسی دل دو بیخی دیر انسانان دیر نوستاز قوم آباد دی خود بدا مرگا یو پا بل خوابا دیدن بلکل نستا یو دا بل داکتا پار را وطن بلکل نستا عزیزانو دل دکا آر خورسانی تا و هر ملچ تا کما پیشکی تا آغد و مشتا تم رحاو را کبی چیز ماست را دارتا نمس رو دی دا حاو دا ظلم دی
پاک و دا هو مختدر یدان دا ظالم مختدر یدان آغاز مشکار دا هو بخلاف آواز پرده که دانز مشکار دی دا هو بسته بو کس ترگی ورکوان نوز مشکار دی خوازیزان نور با غلام ازود نکین جی او دا خبال حق دا پارا دیوان زرور دی پا دی ملکی دا پینزوز کنو سعبانی ستاوی سم دشناخت دا کاک مسلا دا ستاوی سم دا نادرا مسلا دا تاوی سم با بازان کی نپیش دی کشناخت دا کاک مسلا بی بیریش یہ وقت مادر مسلم داغم چاہتا ہے تھوٹا ہوگی بھائی شریف خان ازو بسار کے شنادکار ناسرار ماجر نوسی مادر شنادکار ستا سے سو بابا ماجر بلکل تاس نیاس تاس نیاس ماجر تاس نیاس تزلویش کال ازوان کرائی دی تاس نیاس تزلویش کال ازوان کرائی دی دا وطن تاسو جو کرائی دی دا دی وطن دا پارا شکا ورس تاسو جو کرائی دا دا دی وطن سخا اگر نباری چی کمتی نباری چی دا ملک چلوی اگر تاسو را اسکرائی دی او پا دی ملکی چی کم کاروبار تاسو کوئی دا دی بلار کرے کرے دا دی بلار دا تاسو رشن لچے دی اجو سابو دا دی بلارا دا وطن ضرورت دی دی جا ضرورت دی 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 پاک ضرورت دی دی چا سنبی نوزو اس بزرگ کی وامہ پیدا کرو واللہ کا دواب مایوسی خبر ہے واللہ کا دواب خبر ہے تاسو پٹو اشار تراسی تاسو پاس پتال کی دازوانان ہوئے نہیں تاسو پہ انویسٹی کی دازوانان ہوئے نہیں تاسو پہ کالج کی دازوانان ہوئے نہیں تو بیا حل قدا محسوس نکے چزما کون تر شاہ پاتر ہے اور یا ستر چاہ شاہ پاتر ہے تو بدا محسوس نکے چتا الحمدللہ پہ پٹ کزما راج دے دازما وطن دے دازما علاقہ دا تر تزما حرس چلی جے نو بیا بتا محسوس نکے چاکی کت کو حکاوں تا و تک کاوں تا دور در جکاوں تا زسلام کو شروع عزیزانو تاسو دا کورا نوزی تاسو دا مسلم باقی ناشتی است تاسو دا ایچا پس پر بھی کس ترگی نجور کرے دا خبال آپ کا پارا چی چا سا دا سروا پاپا بھائی میں شروع چا بل پر اتوکتو ہوئی چا بلائی میں شروع یہ اوپا بل پاپا یہ در نستا دارکم نور نا مسلمیت شکار کیجی عزیزانو در مسلمیت اللہ نا خوشی اللہ پا غیرت من انسان خوشی اللہ پا پای زغیرت من ذاتی ما زغیرت من انسان خوشا ما پزان کی غیرت پیدا کی یوازی رویندہ ساتنا یوازی دا پلو بچا ما ساتنا لیکن انزا در شکل رئیس ما تحیس ضرورت تو زچن کم وقت پایر شنگ در یدل اما دا دور دنیا دا پاتا دا چستاز پتکون کی دا پاکستان پا تاراتی اول تکا پوچھ تاس پا پاتی دو کرنے دی او تا دا پاکستان پا پیٹ وارم باندائی الیکشن لڑا ہوئے زمس تاسو سا پیدا ہے تاسو ماں سا پیدا ہے مجھو تاسو روئے ہو اکر تا ماجرے بیا ماں دا دیم خالق ماجر ہوئے چا پا آرمانی سو ماجر کرو رائے ہر چا پا سا چیلنج ہو دو آبا آ خالق ماجر دی چیز ماں سا رہا ہے عجیزان بزان کی اندر پیدا ہو عجیزان اس پیشن رسائے صرف راہو سے ستاسو دن آدرا مشکل بمالی جی ستاسو شنن کا وزیر اعظم نے عمران خان تزان سے پتنا کو صرف مجبوری دا پٹول پاکستان کے اشپاڑوں کا سارو تبی ڈالو کرو دی پٹول پاکستان کے اشپاڑوں کا سارو تبی اسلام آباد کی بیڈا وار کے بدو ازدار صلاح کے پشپاڑوں کا سارو کی استاسو عزیز شریف خانہ چی شریف خانہ میں ڈالو کرو دی اگر جاب اس کو سو سو آس بزان کی جواب پیدا دی ایمان ہوتے راول سے پزان کی طاقت پیدا دی ایک انہ سوا ساتھ میں بیار سو کرتے ہیں رنس پزان کی جذبہ پیدا دی منو خمر وزیر ادا مانو متاثر دی جانو متاثر دی وحب متاثر دی عرصو متاثر دی نتا سوات رو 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 نتا ایمان سے پلی کر سو رو رو در تا چکم زبا سوی سانا انداز دی زبا یقین مقلا الہی اللہ محمد رسول اللہ ندی مسلمانان سر ندی احران سر ندی زوانان سر ندی سپنجر سر زمان زیادہ پلی تاس بخبل زرچ ہو گو رہے تاس بخبل ریوان چھو گو رہے ستاس پراغ امور سے تیری جی جی چاہ دا پل زی مایو سرازی چی روزگاری نستا تعلیم نستا دا ہر دار دا کوشش لی دا ہر دار دا زوانی چی پل بچائی شو تعلیم کی پشش کل کی صفا کو وائی پشش دا ادارہ کی صفا کو وائی خود بد مرغا دا آغزوی سار وقت کش پر بجی پورتا کیج پا بازار کی کچھلی تو نہیں پا بازار کی کومان تو نہیں پا غرور کی گرزی کش پر رکھ دو پا عمر کی دا